كبزة جدا بهرمانية شاورجي غنى استلم
تتعلم علي شعور جنة وستلم قناطور شباس هو تعلم ازاك تعلم وزا مكا تعلم وزا شباس قناة خلاص ركالا قصر زفر كرتن زفر تماس زفر قسط زفر قتل فرد كار كار زفر بحاسة وقت قصر زفر تزر تلاتور زفر كوستيلا تامينيلا 5 مني
खूप वेळानंतर कुस्ती गुणावरती आलेली आहे. पहिला गुण होणार आहे. खालो बसा खालो. कुस्ती अतिशय चांगली आहे. गुण येतो विजय ठरणार आहे. पाठ करण्याचा प्रयत्न सत्कालचा. ¡Gracias!